پچھلے سے پچھلے پروگرام پہ حاجی عبدالقیوم عابد صاحب نے روہی کے رنگ پیش کیے تھے۔ یہ روہی کے رنگ بابا کریم بخش صاحب نے بھی لکھے تھے۔ جی۔ میں روہی کے رنگ سناؤں گا آپ کو انشاءاللہ۔ وہ لکھتے ہیں کہ اساں جٹ لوک روہی دے بندے خوش رہندے ہیں بار دے وچ۔ اساں جٹ لوک روہی دے بندے خوش رہنے ہیں بار دے وچ۔ آبادی دے کچھے ساݙیاں ہوندیاں نیں جھوکاں، جھڳیاں ہوندیاں نیں قطار دے وچ۔ کدے کدائیں ویلے کویلے اساں آوݨا ہوندا ہے شہر دے وچ۔ کریم بخشا جیویں ݙرے ہوئے ڈھانڈے، ایویں ٹردے ہیں بازار دے وچ۔ آ ویکھ روہی دے رنگ سوہݨا، پئے وسدے لوک ماں جھنگ سوہݨا۔ آ ویکھ روہی دے رنگ سوہݨا۔ اے روہی ابتدائی اے، اس روہی وچ وسدا ماہی اے، رب پھلاں نال سجائی اے، اے روہی ساݙی منگ سوہݨا۔ آ ویکھ روہی دے رنگ سوہݨا۔ رب کیتی روہی آباد ساݙی، اے روہی ہے جائیداد ساݙی، افسر کردے ہن امداد ساݙی، اے روہی سب نوں پسند سوہݨا۔ آ ویکھ روہی دے رنگ سوہݨا۔ مینہ وسدا ٹوبھے بھری جاندے، مالاں والے لوک جی جاندے، ساݙے مندے دن کٹی جاندے، سر جاندے سب دے ڈنگ سوہݨا۔ آ ویکھ روہی دے رنگ سوہݨا۔ مالاں والے ٹوبھاں تے آ ٻاہندے، ٹٻی ٹٻی جھوکاں لا ٻاہندے، کئی مل مالاں دے راہ ٻاہندے، کئی تکدے گائیں دے منڈ سوہݨا۔ آ ویکھ روہی دے رنگ سوہݨا۔ مینہ وسدا روہی آباد ہوندی، ہر پاسے گھاہ دی لابھ ہوندی، مالاں والاں دی جان آزاد ہوندی، سوندے ٹنگ تے رکھ تے ٹنگ سوہݨا۔ آ ویکھ روہی دے رنگ سوہݨا۔ ہر پاسے گھاہ دی بہار ݙسے، سیݨ درامݨ بھرٹ دا پیار ݙسے، چھیمݨ بکھڑا بے شمار ݙسے، پھوڳ لاݨے کریہہ تے جنڈ سوہݨا۔ آ ویکھ روہی دے رنگ سوہݨا۔ مینہ وسیا نہیں کئی سال ہوئے، مالاں والاں دے مندے حال ہوئے، پیسے لا لا چٹے وال ہوئے، پٹھے باڑے توں فیر وی تنگ سوہݨا۔ آ ویکھ روہی دے رنگ سوہݨا۔ روہی دیاں بولیاں ناراں ہن، پھردیاں کونجاں وانگوں ݙاراں ہن، پاݨی بھردیاں بن قطاراں ہن، اݙدیاں وانگ پتنگ سوہݨا۔ آ ویکھ روہی دے رنگ سوہݨا۔ اڳے آبادی نہ کوئی نہراں ہن، بس روہی دیاں لہراں بہراں ہن، لوکی پیدل کردے سیراں ہن، خواجہ فرید جیہے ملنگ سوہݨا۔ آ ویکھ روہی دے رنگ سوہݨا۔ کریم بخش روہی دا وسیندا اے، گناہگار غریب جیہا بندہ اے، مال مویشی مزدوری دھندا اے، پیا غربت نال کردا اے جنگ سوہݨا۔ آ ویکھ روہی دے رنگ۔